اسی لیے میری آنکھوں سے لالی نہیں جاتی۔ ہاں۔ تیری یادوں میں کوئی رات بھی خالی نہیں جاتی۔ ہائے ہائے۔ تو مانگ اگر جان بھی، ہاں، تو ہنس کے دے دیں گے، تیری کوئی بات تو ٹالی نہیں جاتی۔ ہائے ہائے ہائے، جیویں یارے جیویں، وݙی حیاتی تے۔ جی میں کروڑ کھڑا، میں بالکل اے بکھر والی چنگی دے سامݨے کھڑا۔ میں نیڑے ودا، کنوں آوݨا ہے تاں شناختی کارڈ، اے فون نمبر بھی ہے 0371 3111284۔ جی جی۔ میݙے نال؟ یار، میݙے نال تاں کوئی کائنی، میں تاں تیݙی منت کھڑا کرݨ۔ نہیں، او ویسے بھرا ہے، دکان تے ٻیٹھے، او کھلدا ٻیٹھے، اوں آکھے یار، اے پہلے دی ڳالھ ٻیٹھا کریندا ہئی۔ او نہیں، اللہ دی قسم بس۔ ݙس تاں۔ اچھا، کوئی ہک شعر و شاعری سݨوا چا۔ بند کرتا ہے۔ شعر و شاعری سݨویندے، نہیں تاں اڄ توں بعد تیری میری ختم۔ توں میرا بھرا ہے، کو بند کریسیں تاں میں تیرے نال ڳالھ کراں۔ اچھا، میں کرے نا ڳالھ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی، اتنی گرمی ہے، تہاکوں کیا ݙساں کہ اڄ بالکل دل نہیں آہدا ولاگ بݨاوݨ تے، کیونکہ نا بھائی، سارے کپڑے ایویں لڳدے نے جیویں نا بھائی، اے وی بندہ نا لہا سٹے، کیونکہ نا گرمی اتنی زیادہ ہے۔ تے ایں وجہ توں بندہ نا آیا ٻیٹھے نہر کنارے، بالکل گݙی سامݨے لڳی کھڑی ہے، میں بالکل اتھاں لڳا ٻیٹھا۔ اڄ موٹر سائیکل ݙوجھا چاوݨ تے روح نہیں آہدا ہئی۔ او دل آہدا ہئی بھئی اڄ بس سیڑھی تے ویسو۔ اڄ سیڑھی چا کے آئے بالکل نہر کنارے، بالکل کلھے ٻیٹھے، کوئی اتھاں ڄݨا کونی، لیکن ٻئے بندے بہت سارے اتھاں آئے ٻیٹھے، سامݨے ٻیٹھے۔ ایندے پروں ہک اتھاں بندے ٻیٹھن، کھڑ زوم کرݨا پوسی۔ او ٻیٹھن سامݨے۔ تے اے وی پنج چھ بندے آئے ودن، انوں سامݨے اے وی بندے آ چکن۔ ہݨ کوئی نا ہلکی ہلکی ہوا چلدی کھڑی ہے، تاں ݙینہہ ٹھڈا تھیندا پئے۔ تے اڄ کم سے کم میݙے اندازے نال کوئی 44، 45 سینٹی گریڈ اڄ گرمی دا ناں نشان نہیں۔ تے ایں وجہ توں نا اڄ بالکل نا ستے جو ہیں، پہلے تاں جمعہ پڑھا سے، جمعہ پڑھݨ توں بعد ولا ڳئے ہیں اپݨے کمرے دے وچ جو ستے ہیں، نیندر آئی ہے تے آئی ہے، کوئی پتہ کونی، 6 وڄے نیندر ونڄ کے اکھڑی ہے۔ تے بالکل ہݨ میں اپݨے دھاتا دھوتا دھاں دھوں کے ولا میں انتے آیا نہر والے پاسے۔ اوندے بعد ولا اڳاں دی تیاری کرینے ہیں، او وی تہاکوں ݙسینے ہیں۔ گرمی دی وجہ توں نا ٻہوں لیٹ اٹھے ہیں، کیونکہ نا گرمی ٻہوں زیادہ ہئی، ٻاہروں آوݨ نہیں ݙیندی ہئی۔ پتہ نہیں اساں نازک بݨ ڳئے ہوں یا میکوں اے سمجھ نہیں آندی، ہݨ گرمی تے نہیں آویندا۔ حالانکہ اساں جیڑھے ویلے وݙیرے نال مزدوری کرویندے ہاسے، ایندے نال منڈیاں تے ونڄݨا پوندا ہئی، کیونکہ میں اپݨی کݙیں وی اوقات نہ بھلا، کیونکہ میݙی جیڑھی اوقات ہے تہاݙی اکھیں دے سامݨے ہے۔ میں اپݨے وݙیرے نال شربت وچواوݨ ویندا ہمی فتح پور منڈی تے، بیہل منڈی تے، اللہ تہاݙا بھلا کرے، اے اپݨے کروڑ منڈی دے اتے اکثر جتنے وی لوگ کروڑ دے نا، میکوں اکثر ڄاݨدن بھئی میں چیز دا کم کرینا۔ تاں بھئی اوں جاہ دے اتے میں اپݨے وݙیرے نال ویندا ہمی، کوئی پتہ نہیں ہوندا ہئی گرمی دا۔ میں آہدا 1 پرسنٹ دا پتہ ہی نہیں ہوندا بھئی نا گرمی ہے یا نہیں۔ تاں اوں ویلے اساں اپݨے وݙیرے نال ویندے ہاسے، وݙیرا ساکوں آہدے بالٹی بھر آؤ، فلاݨی شے بھر آؤ۔ اساں ویندے ہاسے بھر کے اپݨے وݙیرے کوں ݙیندے ہاسے، لیکن اوں ویلے گرمی دا کوئی ناں نشان ہی کون ہئی۔ لیکن جݙݨ دے اساں نا انتے تھوڑی اپݨی عمر اڳاں کیتی سے نا، میکوں بڑی گرمی لڳدی ہے۔ ہݨ میرا روح نہیں آہدا اکثر ٻاہر، میں شام تھی وے تاں میں اکثر ٻاہروں آنا۔ تاں کھڑو، ہک کال آ ڳئی ہے کاشی دی، اے سامݨے ݙیکھو، لیکن اے بلر ماری کھڑا ہے، نہ ݙسسی۔ سݨدے ہیں۔ ہیلو۔ جی، کاشی ڈون۔ کدھر ہو؟ کاشی، میں نہر کنارے۔ کون کون؟ میں کلھا ٻیٹھا، ٻیا کوئی کونی۔ علمدار آ؟ میں رابطہ نہیں مارا۔ کیوں؟ میں آپ نہیں مارا، میں انہاں کوں لازا لڳ ویندے، او آہدے میں دھاندا پیاں تے میں اتھاں ٻاہروں، میکوں شرم آندی ہے کھڑدے۔ پتہ کر کتھے ہے او؟ فون ملاویس۔ اچھا۔ ہاں، میں اتھاں ہی ٻیٹھاں۔ اے انہاں کوں کال انہاں دی آئی نہیں ملی، اوندی کال آ ڳئی ہے بھئی کتھاں ہے؟ میں اوکوں ݙسیا بھئی میں نہر کنارے ٻیٹھاں، جتھاں میں اکثر اڳے آ ٻہناں۔ تے او ہݨے آ ویسن ایں جا دے اتے۔ اتھاں گپ شپ لڳ ویندی ہے، کھلا ماحول ہے، شغل میلہ لڳ ویندے، بالکل نہر چلدی پئی ہے سامݨے ݙیکھو۔ تاں بھئی انتے وی ݙیکھو، نہر ہل چلدی پئی ہے۔ اڄ تریجھی چوتھی دی وار ہے نا، اے نہر دی واری ہے، نہر چلدی چلدی پئی ہے۔ تاں جیڑھے لوگ فصلاں والے ہوسن، او تاں خوش باز خوش ہوسن۔ اوندے بعد ݙو ترے ݙیہاڑ میں آندا رہیاں، بالکل تھکوں میں پچھلے ولاگ ݙکھیندا رہیاں، سکیاں پئیاں ہن۔ تاں لوگ ایں نہر جیڑھے نال نال رقبے ہن نا، بالکل اپݨے زمیناں تے میکوں لڳدا ہے واریاں ہوندیاں، کیونکہ میرے ہک یار ہے صلاح الدین بیاسی موڑ دا ہے، او میکوں ݙسیندے، او آہدے یار اڄ میری نہر دی واری ہے۔ اساں تے نہر دی واری ہے؟ او آہدے یار اے نہر تے واریاں رکھیاں ہوئیاں ہوندن بھئی، اڄ نا بھئی ایں نہر تے پاݨی لاوݨا ہے تے ایں نہر تے پاݨی لاوݨا ہے۔ اوندا رقبہ ہے، او میرا یار دوست بݨایا ہے۔ تے او میکوں ایہو ڳالھ ہی ݙسیندا، حالانکہ میکوں ایں ڳالھ دا علم نہیں ہے بھئی اے نہر دی واری ہوندی ہے۔ تاں بھئی جیویں اچھا دوست احباب آندن، تاں او سارے ملوینے، اگر آ ڳئے تاں، نہ آئے تاں ولا میں ولاگ دا آپ ہی اینڈ کریساں۔ کیا ہے؟ ارے بھائی کیا ہے؟ ہیں؟ اے کیسے؟ ہیں؟ شناختی کارڈ نمبر ہے۔ کیسے گھندا پئے؟ اے لکھواوݨا ہے۔ پیسے بے نظیر والے؟ او میری ہیں جی۔ اچھا، اچھا۔ چلو، ول ٹھیک ہے۔ میکوں ݙسے، اچھا، تیرا کم تھی ونڄے۔ جی، میں کروڑ کھڑا۔ میں بالکل اے بکھر والی چنگی دے سامݨے کھڑا۔ میں نیڑے ودا کنوں آوݨا ہے تاں شناختی کارڈ، اے فون نمبر بھی ہے۔ 0371 31112 284۔ جی، جی۔ میݙے نال؟ یار، میݙے نال تاں کوئی کائنی، میں تاں تیݙی منت کھڑا کرݨ۔ نہیں، او ویسے بھرا ہے، دکان تے ٻیٹھے، او کھلدا ٻیٹھے، اوں آکھے یار، اے پہلے دی ڳالھ ٻیٹھا کریندا ہئی۔ تو کہ بے نظیر والے دفتر وچ ہے، اے پچھ۔ اے مذاق ٻیٹھا کریندا، اوندے کھلدا ہے۔ پچھ تاں بے نظیر والے دفتر وچ ہے۔ او نسیم کوں ڄاݨدے؟ نہیں، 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 اے بھی ہے، بھی ہے یار، اے بھی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ ہاں، اے میݙی سݨ نا، انہاں میکوں سیمی جاری ہے یار، ایندا کوٹ ہے پیا، او کھلوا ݙے، میکوں لڳدا لڳا پئے۔ اچھا، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، میں تابعدار، میں تابعدار، میں۔ اے کون ہے؟ گلا دے تیرے تیکوں بھی ݙیوے۔ کیا ہے تو؟ اے پیسہ ݙے۔ میں رل ڳیا قرآن دی۔ کیویں رل ڳئے تو؟ موبائل نہ واپس۔ یار، کوئی او نہیں ہے، او نہیں، میرا ولاگ ہے۔ کوئی او نہیں، اللہ دی قسم بس۔ ݙس تاں۔ اچھا، کوئی ہک شعر و شاعری سݨوا چا۔ بند کرتا ہے۔ شعر و شاعری سݨوے نے، نہیں تاں اڄ توں بعد تیری میری ختم۔ تو میرا بھرا ہے، کو بند کریساں تو میں تیرے نال ڳالھ کراں۔ اچھا، میں کرے نا، ڳالھ تاں سݨ۔ ہک شعر سݨوا چا تے بس۔ میں تیرے نال کوئی او کونی۔ اللہ دی قسم چا کے آہدا کھڑے، ہکو شعر سݨا، بند کرنا پیا بس۔ آ اینوں والا۔ ہے تے ساری بربادی، سارے سامان دی بربادی ہے۔ آؤ انتہا۔ آنا ہے۔ آنا ہے۔ ارے، ارے آ۔ اے! عارفہ دے گید۔ بھائی، اے سنگت ہے نا، شعر و شاعری سݨویندے، ہک تک شعر سݨویندے، سوہݨا جیہا۔ تاں خوبصورت شعر سݨویسی تہاکوں۔ ارے بھائی، ادھر آ جاؤ، ارے بھائی۔ ارے بھائی، کوئی جیڑھا بندہ ڄاݨدا ہوسی تاں پلیز لازمی کمنٹ کریسی۔ اے ہک وی آئی پی شعر تہاکوں سݨویندا پئے۔ ہاں، ارے بھائی، سݨوا اڄ۔ اسی لیے میری آنکھوں سے لالی نہیں جاتی۔ ہاں۔ تیری یادوں میں کوئی رات بھی خالی نہیں جاتی۔ ہائے، ہائے۔ تو مانگ اگر جان بھی، ہاں، تو ہنس کے دے دیں گے، تیری کوئی بات تو ٹالی نہیں جاتی۔ ہائے، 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 جیویں یار، جیویں، وݙی حیاتی تیری۔ آباد رہو، آباد رہو بھائی۔ ولاگ اے ایویں عارف دستی، اگر کوئی بندہ کو ڄاݨدے تاں لازمی کمنٹ کریسی۔ تاں بھائی ولاگ دا اتھے اینڈ کرے پئے۔ اگر ویڈیو ساݙی چنڳی لڳے، چینل کوں سبسکرائب کرے، لائک کرے، شیئر کرے، تے انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال۔